جنهن ڏينهن ڪنا سورائي مون کان روسي وئي آهي نه ته مون کي مزو ڪين ٿو اچي. انهيء ڳالهه جو مون کي ۽ سارنگ کي به تمام گهڻو ڏک آهي ادا. ته هروڀرو سرهي ائين ڇو ڪيو؟ اي ادي، اي پوء به آئون چوان ٿو ته رٺا ئي رهن پر هجين حياتي. تون فڪر نه ڪر ادا، آئون ان لاء ته امان وٽ آئي آهيان. اي ادي سکا، امان به اجايا فيصلا ڪيو ويٺي آهي. ڪهڙا فيصلا ادا؟ اي امان چوي ٿي ته سدوري واري نينگري سومل سان وهانء ڪر. الائي ڇا ٿيو آهي امان کي. مون امان کي سمجهايو آهي ادا، لٺ هڻي پاڻي الڳ ڪونه ڪبو آهي. اي هائو ادي، هو ته امان کي آئون سمجهائي سمجهائي ٿڪو آهيان، پر موهه جي ڳالهه سمجهي ئي ڪين ٿي. سدوري سان وڃي وهانء جي ڳالهه پڪي ڪري آئي آهي. ادا، امان جو اهو فيصلو الاهي غلط آهي. چوندا آهن ته ڏٺي مان به ڏسجي. اي هائو ادي، اي رٺل ماڻهو اي ڪڏهن نه ڪڏهن ته پرچي پوندا نه. ها ادا، تنهنجي اها ڳالهه صحيح آهي. مون ته سورهيه جي منهن جي مک به ڪين اڏائي، پوء به هوء مون کان روسي وئي آهي.